yang ya fase malshos shakhs na ya na sar آخرین ساعت و شبهای ماه مبارک رمضانی نو یرینگس چنبرن کن یرینگس گه کلوسد الهی یری درگاهی نومت بانگیال لقسمت یرینگس گومت بانگیال اغدیانسمت خدایا یامیش از دوست بیت بیدی تسلوک چنزو بی ساعت و ایام کنی درم پاک بونگی گونگی کنر گلنیوت خدا دل زاجیک بایر رحمت نا برکت نا مغفرت درم پاک لیوت بنا غیسنین کن لا آرامیش ید پا خدا دی ماه مبارک رمضان بدن خرچن رگا کنچین پا الہی چوک تھون می وغلت تھد صد پا درگا کن پوننگ دنگ توگت زره شخصت زره تھد صد پا دوسگوت زره موین یاد خدا یام بیونگ یاد زربطوں سے مگلا مگجو چھت پا میں لے خدای شزدنا رحمی بزدیل زای جو ہے الوداع لے محور تقوی و ایمان الوداع لے خدای فرن مچن ماہ رمضان الوداع چسنا چسلوک سیخ پرا تامیر گکن کنت سره برنچو سیرین توس پیده نین کنت سن کنت سره زخم قرآنی تلاوت میں دے وقت کنت سرے دیا دعا کنی قرآت میں دے وقت کنت سرے لے خدای خش نشز دیوں چل بالزا یا نکسرے یا نیا فاس ملشوز شخص نیا یا نا سر
دعای افتتاح نمز خود فرینو لمناجات سهر ریچن اشی فرینو Niespena dag chupi ngochan za alvida alvida le shaz dakhluk pi fron mochan za alvida زاجک خدا نیا یاری مهمان بسد دل زاجک با خدمت بس بی میزبان پونا نیا بر بین یود خدا آینده می رمضان بطن من خدا مومن مؤمنات گنی عمر لبرکت شزده بسی یعنی فران مچن زونا تک باید بین ایالا توفیق گچو نبنان ای کنال دن فاید بیچک بو تک بو عمل کن یریر گزگوی که قبول گچو الوداع ماه غفران الوداع لجمال عشق یزدان الوداع زمان لطف ایمان الوداع الوداع ماه رمضان الوداع